ڈاکٹر صاحب، سماج ءِ حوالہ من گپ جا کہ مزنیں سرحالے، بلے بنیادی ہما نقطہ کہ استاں سماج ءِ ترقی ءِ واسطہ، خاص کر ما بلوچ سماج ءَ گوں آئی ءَ ٹچ کنگ لوٹیں، ہوار کنگ لوٹیں کہ مئے ورنا، مئے مہلوک چہ سرپد بی کہ ایجوکیشن ءِ ہمراہی ءَ زالبولانی دیمروی بی، دگہ اہمیں نقطہ چی انت کہ آئی ءِ حوالہ ءَ مئے سماج معاشی حوالہ ءَ، مادی حوالہ ءَ و شعوری حوالہ ءَ دیما بروت۔ جی۔ جی ہو ڈاکٹر صاحب، منی اندازہ ہمیش انت کہ عوام شتہ دیما۔ جی۔ عوام شتہ دیما، ترا لیڈ اے وقتا عوام کنگ ءَ۔ جی۔ دانشور پشتا کپتہ، دانشور لیڈ نہ کنگ ءَ، ہاں۔ دانشور پدا کپتہ۔ ہاں۔ او عوام شتہ دیما، گوں وتی شعورا، گوں وتی تجربہ یا، گوں وتی علما آ شتہ دیما۔ جی۔ نی اے صورتا دیما شتہ کہ یعنی اکر مہذبیں مخلوقے مئے، منا بہاولپور یونیورسٹی ءَ ژا ٹیچرے ءَ فون کتا، گوشتی من تئی نمبر گپتہ ژا وتی اسٹوڈنٹ ءَ۔ جی۔ شمئے بلوچ اسٹوڈنٹ اکر زبردستیں نا، اکر مہذبیں نا کہ ما دیر ژا اندازہ بی کہ ایک بلوچ اسٹوڈنٹ ہے مئے یونیورسٹی ءَ پڑھگ ءَ۔ تو ما ہمے اندازہ کنگ لوٹاں کہ اگر اسٹوڈنٹانی اے حال انت تو شے مزنیں مردانی چے حال انت؟ تو گوں من گپ شپ وغیرہ۔ جی۔ عرض ایش انت کہ مئے سماج نی ہمکر دیما شتہ کہ من راستیں حالا ترا دیگا، من ترقی ٹوکا نہ خنگا، من روڈ ٹوکا نہ خنگا، من ریلوے ٹوکا نہ خنگا، من یونیورسٹی و بلا بترائیں ٹوکا نہ خنگا۔ من شعور ٹوکا اگر کنے، ایمانداری ٹوکے مشے کہ سئیں صوباں ژا ما نی دیما شتہ۔ نی کسے منی نہ منی، کسے ضدے کاں، کسے حسدے کاں، نی ہمے ٹوک حقیقت ہیں کہ عوام شتہ دیما۔ باقی ما شتگوں پدا، ما نی آہی رندا روگوں۔ سیاستدانے بی، مزائیں سرداری لیڈرے بی، آں دے وتی کارشت و نی ورنانی پشتا روگا باڑائیں۔ نامے گیڑت یا نامے مگیڑت، ما نی کل رمغ عوام و خاص کر آہانی اندرا زال و ما آہانی رندا پسوں ما روگا اوں۔ جی، جی۔ نی اگر سماج ءِ ترقی ءِ مزائیں گز اگر گندے تو، جی، آ تو عوامی شعور ہے۔ ہاں۔ عوام شعور اگر زیادہ بی تو صاحب ہمیں روڈ ہم کئے، ہمیں بجلی ہم کئے، ہمیں ٹرین ہم کئے۔ اگر عوام ختم میں در پدریں کپتی ہیں، اصل کھڑو نوی لٹا جنے دے نشتی ہیں، گڑا ہما سماج ڈیڈ سماج ہے، ہما بحر الکاہل والی، ہما صورتحال ہے۔ جی، جی۔ مئے جوائیں چیز ہمیش ہیں کہ مئے سماج ءِ عوام ءِ شعور مار معلوم نیا، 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 پوریات کثہ مخلوق ءَ۔ ہمکر من نام ءَ ترا گراں تو حیران بئے مخلوق ءَ چکر پوریات کنانا، کنانا، کنانا۔ مرشی ہمائیں بجا ما وت گندگا اوں کہ ہما درشک رست۔ من نہ گوشگاں کہ ہمیشی اندرا تئی مزائیں حصہ ہے، ریحانہ ءِ مزائیں حصہ ہے، مئی حصہ ہے، لیکن اے ضرور ہیں کہ چیزے نہ چیزے آفی ترمپے من دے داثا، تد دے داثا، ریحانہ بانکا دے داثا، یا ہما پیشی مئے مردم ہرچی گوشتگاں، سیاستدان بیتگاں یا فلاسفر بیتگاں یا شاعر بیتگاں، ہر کسے آ وتی کستریں کستریں نی ان امیجنیبل، تا تصور کثہ نہ کنے کہ سماج تاں تکا رو۔ بچار موبائل کہ آتکا، انٹرنیٹ کہ آتکا، ایشاں اصل دراہیں، مثلاً ما مری آ گنداں ان پڑھیں مردے موبائل گون۔ ہاں۔ ادا تہ اے موبائل چون استعمال کنے؟ جی۔ تو منا فون کتا ترا شسما کپتا اے منا۔ گوشتی ما نشان آ گندو، ہاں۔ ہما نشانانی صورتا ما۔ نی اے موبائل صرف اے تو نہ کہ صرف شعراں اشکنگا۔ ہاں۔ اے موبائل بازیں قسماں وتی پیغامان دیم دیگا، وتی پیغامان دیگا۔ کس کیچ کتہ نہ کن کہ مرد چے گوشگ ءَ۔ جی۔ تو تصور ءَ ژہ دے زیادہ عوامی شعور دیما شتہ، صرف شعور نہ۔ بچار شعور ءَ پجی ءَ دگہ چیزے ہم ہوار ایں، آ تنظیم ایں، آرگنائز۔ آ عوام ءِ شمار موجود آں کہ ما سئے صوبہ ءَ ژہ دے دیما آں، ما اے گاوانڈی ایں ملک دگہ مئی ہستاں، افغانستان ءَ ژہ من دیما آں، ایران ءَ ژہ من دیما آں، تی نیما کئیں۔ جی۔ بچار اے رنگیں صورتحال بیتگاں کہ ناقابل، مثلاً انڈیا گندے، سری لنکا گندے، نیپال گندے، منا یکے گوشی کہ ہماہانی مزنیں عوامی آرگنائزیشن ءِ سربراہ زالے بیت۔ ہاں۔ مئے مرشی ءَ نا پیش آ ژا مئے ہمے اسٹوڈنٹانی آرگنائزیشنانی مزن جنین دفعہ۔ موٹر سائیکلانی چکا زوار بی تو ادا دورا کنگا، اودا دورا کنگا، گنوخانی واجہ کارا کنگا۔ نی ہما کار ءِ سمر مار گورا اتکا۔ مئی اندازہ ہمیشیں کہ میٹیریل ترقی ضروری ہیں، بالکل آئی کئے انکار اب پتہ رندا کہتے ہیں، بلے شعور شروع آتے ہیں۔ نی تئی مخلوقات کا شعور۔ تا یا خبرے کنے، آ پیشا چہ خبرے دا دروگا بندگے۔ ہے نا؟ آ ہمودا چہ جج کنگے، بالکل خیمانی مردماں، ہما جج کنگا نا سنگت تتا، ٹھیک یا نو گوشے دروگا بندگے۔ نی ہما ہمکر دیما اشتا کہ اوپینین ءِ، عوامی اوپینین ءِ است۔ بچار رائے عامہ اوڑا یکے ما لفظ استعمال کو۔ نی ہما رائے عامہ تئی رائے دگرے، آ مردے دگرے، آ مردے دگرے۔ ہمے رنگیں صورتحال کہ کنورج بیت کل شے، رائے یکے جوڑ بیت۔ معاشی طور رائے یکے جوڑ بیت، تعلیمی یکے بیت، صحت باروا یکے بیت، روڈ و کینسر و بلا بتر۔ نی یہ وقت منا یاد ہے، میں مزن نعرہ ہمیشہ کہ کینسر مار کشگ ہیں، بیا ادا ہسپتال ہے۔ نہیں، یہ مار باز یاد ہے، 4-5 مہینہ چل لیتا۔ گڑا سوشل میڈیا اندر چل لیتا، کراچی روڈ باید دو لین ہے بھی، یکے۔ منا یاد ہے باز نی تہ مرشی اشکنوگ ءَ میں کسو۔ اصل میں ٹوکا کس نہ کھنے۔ مخلوق مسلم سپیریئر فلسفی ٹوکا کھنے۔ اے انفیریئر معاملہ اصل ختم بیتگا۔ بنگی ہستے، بنگی نیستے، جاڑو ہستے، اے نی معاملہ بلوچ نے، بلوچ نی ہما انٹرنیشنل فلسفی ہبر آ کنگے۔ ہما ٹرمپ چو کنگے، فلانا چو، بروئے ہمیں معاملہ نی چل لگائیں۔ اے معاملہ کہ چلن صاحب، اے قوم نی باز دیما اشتا۔ بچار اے قوم ءَ تہ ہتکڑیاں جنے دے دیما اشتا، زنجیراں بندی دے دیما اشتا، پاٹک کنے بندی، اے قوم نی دیما اشتا، داشت نے۔ جی بس۔ اور تئی مزن کار ایز اے دانشور ہمیش کہ اندازہ تا کن کہ تاں پلوا روگ۔ اے اندازہ صرف اگر کنے، دے گڑ تو مزن کارے کنگے، مئی اندازہ۔ باز جوان، باز اہم۔